وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وإن حتى تسكن ورد نتمتعه فيها دليلا بدد کرو صلوات باواز بلند بڑو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم صلوات الحمدللہ السلام تو سلام والا من کان نبی ان و آدم بین الماء و تین سلام چھٹی قید سجاد دیوں ویلے تج ڈانگس کڑیاں دے پائے گئے زندان دے در تے اے وہ کل قیدی نقصان گنے دے رہے دیکھو کفن سجاد پوا نہیں سگیا اندی کپار تے آن کے بائے گئے ری اے باکر آدھا سمات دیویر دے دیوار قیدہ چھٹیاں نہ کھڑا بھین دی کبر دے آدم سمان نیت پوچھ دیا میں سجاد قدہ قیدہ چھٹ سین میں دیا قیدہ چھٹ گئی ان میں وطن بھی آوینا کائش ہے مسومہ دی کبر تے رکھیل مسومہ دی کبر علیہ دی آواز آئیے کیوں دور رکھنا ہے میری قبر اُتے میں پاون نہیں اے چائیوان جے مل گیا چولا